پيمرا سمورن ڪيبل آپريٽرز کي غيرقانوني طور نشر ٿيندڙ ڀارتي چينلز کي بند ڪرڻ جي وارننگ ڏيندي فقط پيمرا جا لائسنس وارا چينلز هلائڻ جون هدايتون جاري ڪيون آهن. PEMRA chairman Muhammad Saleem Baig ۽ director general operations Muhammad Farooq جي هدايتن تي regional director manager Karachi Ashfaq Ahmed Jamani PEMRA قانون جي ڀڃڪڙي ڪندڙ ڪيبل آپريٽرز خلاف ڪريڪ ڊائون شروع ڪري ڇڏيو. ڪراچي ريجنل آفيس جي operation team deputy general manager Shiraz Asghar Shaikh ۽ A G M operation Syed Asim Siraj جي اڳواڻي ۾ مختلف ڪيبل آپريٽرز تي ڇاپا هنيا آهن. M S global cable network Bilal colony Korangi Bharat جا چينلز غيرقانوني طور تي نشر ڪرڻ ۾ ملوث نڪتو. آپريشن ٽيم 10 سيٽلائيٽ رسيور، 2 انٽرنيٽ ڊوائيسز، 2 U P S, 6 modulators ۽ 2 transmitter قبضي ۾ وٺي ڇڏيا. پيمرا ٽيم طرفان M S global cable network کي قانون جي ڀڃڪڙي ڪرڻ تي شوڪاز نوٽيس جاري ڪيو ويو. ريجنل آفيس سمورن ڪيبل آپريٽرز کي پيمرا قانون تي سختي سان عمل ڪرڻ جي هدايت ڪئي آهي ۽ قانون جي ڀڃڪڙي ڪرڻ تي ڪارروائي ڪرڻ جي وارننگ جاري ڪئي. پيمرا پڌرائي ۾ چيو ويو آهي ته پيمرا غير قانوني طور ڀارتي ٽي وي چينلز هلائڻ خلاف سخت ڪارروائي ڪري رهيو آهي. ڀارتي چينلز نشر ڪرڻ تي پيمرا سميت سپريم ڪورٽ به پابندي لڳائي چڪي آهي.